صباح النور حبيباتي، واش راكم الزينة تاعي؟ ان شاء الله يتلاقاكم الفيديو تاعي بخير وعلى خير. جمعه مباركة البنات، اللهم صل وسلم عليك يا حبيبي يا رسول الله. شوفوا البنات اليوم الحلقة الاولى من ménage رمضان. شوفوا البنات، بسم الله، خرجت البنات اللي قدامي كاع في البلاكار. البنات شوفوا البنات، ما بغيتش نكثر على روحي، جبت اليوم غير الكيسان و les sous-tasses هما البنات، وهادو البنات تاع الحريره وكاع. هادو ثاني تاع التمر البنات، تاع التمر هادو البنات، كيسان تاع البنات الصغار. دروك البنات هرست واحد. هادو البنات، هادو عندي البنات 12 منهم. هادو ثاني كيسان ثلاثة، هادو شابين ثاني البنات، شوفوا كبار تاع الفرو البنات، تاع التحليات، تاع ليجي، كلشي البنات. ها هما بسم الله. شوفوا البنات، هيا فرشت هذه السبيته البنات، كنت شريتها جديدة هذه. وهاد المنظمات البنات ماشي اللي يعاونوا، بسم الله ما شاء الله البنات. والله البنات اللي صبتوهم غير شروهم البنات، يديروا 12000 ولا 15000، mais بصح البنات والله ينحوا عليكم التعب ما شاء الله. ما يبقاوش كيسان وما يبقاوش plutôt طباسه يطيحوا لكم البنات، تست فيهم هنا وينشفوا لك بعقلهم في خاطرهم. ومن البنات غادي ندير الكيسان بسم الله. هاو البنات راني موجده الماء حامي ولا جافيل وبخيل ايزيز. بسم الله البنات نبداو على بركة الله. اللهم يا ربي ادخل علينا رمضان لا فاقدين والمفقودين، ان شاء الله يا ربي يدخل علينا بالصحة والهنا ان شاء الله يا ربي، باش في رمضان ان شاء الله نتفرغوا للعبادة ان شاء الله البنات. ما نبقاوش ménage ونبقاو نظموا روحكم البنات باش ما تحصلوش البنات. هذه هي واش بغيت نقول لكم، كل يوم شوية البنات، ما تكلفوش على روحكم البنات. انا هاد المواعين كامل نقيين، وراني متاكدة بلي نقيين، بصح البنات نعاود نغسلهم. ما تحصلش البنات البلاكار يدخل له غبرة ولا كاش بخوش فات عليهم ولا ماش عارف، الله اعلم. ما شفناش البنات بعينينا. اما انا البنات نقلع التوسويس نحكم كامل بلا جافيل كيما هاك والاومو، حتى هما البنات يعاودوا يوليو فيهم هذاك اللمعان بسم الله ما شاء الله. طمنوني عليكم البنات، ما تعجزوش البنات، نوضوا البنات دويرتكم خملوها البنات. واللي شراو البنات بصحاتهم اواني رمضان، واللي ما شراوش البنات جبدوا صوالحكم البنات وغسلوهم فحفحوهم وحطوهم البنات كانه شريتوا البنات. والله العظيم كما قال العام اللي فات البنات، اللي ما دخلش مشتريات رمضان يدخل العام اللي تاع العام اللي فات البنات الفيديو ويتفرج. البنات نقلت كاع الحانوت بسم الله ما شاء الله. اما لهاد البنات هاد العام شريت واش كان خاصني، واش وريتكم البنات في الفيديو، ماشي صوالح واحد اخرين. علاش الواحد يكلف على روحه ويشري وهو عنده البنات كلش؟ ولا غير حرام، ربي ما يبغيش البنات. كل واحد البنات مقدوره، وكل يا ربي وكان تشرو يا البنات طبسي يا ربي وما تشرو والو البنات. قلت لكم جبتوا صوالحكم البنات وغسلوهم وزوقوهم البنات، وكل خطره بدلوا. والله البنات ما تكرهوا ما تقنطوا رحمه الله سبحانه وتعالى. رمضان للعبادة البنات والتقرب من الله والصداقات ان شاء الله. ماشي البنات فوح عليا فوح عليك زوخ عليا زوخ عليك، لا لا البنات اعوذ بالله من كلمة انا. بسم الله ان شاء الله يا ربي يعطينا على حسب قلوبنا. بسم الله، ها هو الخير، الخير طاح. كل وحده البنات تنوض لدويرتها تخملها البنات، ما تبقاوش معكازين. ما قيسي عليك ديك الكوفيرطه الا راه عندكم البرد، ولا حنا اليوم راه ما شاء الله سميشه، بصح البنات باردة فيها الريح. هذا الروتين البنات تاع نهار الجمعة. دوشت لوليداتي بصحاتهم البنات. ودروك البنات راني مع ال ménage تاع الكوزينه، نخدم بشوية بشوية البنات. دوك نخدموا مع بعض كلشي البنات، نحكوا الحيطان، نحكوا كلشي ان شاء الله يا ربي. مازال باقي الايام البنات باش تقعد لنا الكوزينة نقية البنات، ماشي نعاودو. قلت لكم البنات انا ما نغفلش على ماشي غير كوزينه البنات، صراحة للامانة داري كامل البنات ما نغفلش عليها، ما نخليهاش حتى تتوسخ لي البنات، ولا نبقى نعاود نحك ولا البنات، ولا غير نحصل وظهري يوجعني، ما بقاتش لا استطيع. لهذا البنات كل ما نشوف حاجة توسخت ولا حاجة ولا دائما البنات كل خطره نخدم حاجة، خطره نحك الحيطان، خطره البنات ménage تاع الكوزينة نغسله كامل، نغسل كلشي الحيوط، نغسل الماعن كيما هكا البنات، شوكه شوكه كل خطره نخدم حاجة. هذه هي البنات على خاطر الدار غوله والله ما تقدي البنات. كنت في الضربة الاولى البنات نخملها كامل، نغسل نخمل الكوزينة البنات، نخمل الصالون، نخمل البيوت، كلشي البنات نديره والله. غير في الليل يا البنات نبات نساطر. اما انا البنات بدلت العقلية كامل، كل يوم نخدم حاجة والحمد لله يا ربي ما راهش تروس لي داري وراها تقعد لي نقية. كما الصالون البنات يقعد نقي بحكم وليداتي ما يدخلوش فيه، عندهم بيتهم البنات فيها ال télé وكاع. اما انا البنات تقعد لي نقية. الكوزينة البنات نخملها في الليل قبل ما نروح نرقد. هي البنات ما يبقاليش والله، ما يبقى لي البنات الصباح بزاف. الله يحسن العوان البنات، surtout اللي عندها تربيه ولا البنات. البارح انايا بنيتي صغيرة والله ما غفلت عليها، دائما معايا كي نجي للكوزينه البنات باش ندير العشاء نجيبها معايا ونعطيها les jouets تلعب حدايا البنات. ما عارفه كاع غفلتني، كنت نقدر في الكيكوطه البنات ندير العشاء، تميزوا البنات رفدت الطبسي وماشي هاربه به، عيطنا لغالها بنتي هاكي، بنتي هاكي شوكولا، هاكي حلوة، هاكي. الحمد لله يا ربي اللي باها كان في ال coin شدها. تخيلوا البنات بعد الشر وكان طاحت عليه ولا والله البنات ما البص ما ينحضاش، ما تحسوش كاع واش يديروا. حضيوا البنات وليداتكم من ال prise، من خيوطه تاع الضو البنات الا عندكم خارجين، من النار، surtout من النار، ما كلشي البنات. الله يحفظهم يا ربي برحمته يا ربي، الله يحفظه، الله يحفظهم ويسترهم يا ربي، الله يجعلهم يا ربي يخرجوا حلالين فينا ان شاء الله يا ربي، والله يغفر لنا من الوالدين، امين يا ربي. التربية البنات والله لا صعيبة، surtout لي كل البنات ما عندهش اللي يربي معاه، ما عنده لا زوجه لا ماين لا خوت لا خواتات. الله يحسن العوان البنات. الحمد لله على كل حال البنات، ربي معانا الحمد لله يا ربي. نقول لكم هكا البنات، انا خاطر انا ما عندي لا ام لا زوجه لا اخت لا والو البنات، جابتني امي انا وحدي وخلاص. الحمد لله يا ربي البنات. من داك هكا تقنط بيا البنات، الناس كاع يمشيو هكا عند خواتاتهم ومنا، بصح انا البنات اصلا البنات انا بيتوتيه في الحق، نبغي نقعد في بيتي بزاف، ما نبغيش الخرجات، ما نبغيش. mais بصح من داك البنات نبغي نشيخ هكا مع اختي، نبغي نتسارو، نبغي ما كانش البنات. الحمد لله كل واحد واش عطاه ربي نصيبه في هذه الحياة، ما تقنطوش كاع من رحمه الله البنات. عندي وليداتي هما مو عينيا الحمد لله يا ربي، والزوج تاعي يا ربي خليهم فوق راسي ان شاء الله يا ربي، وما نشوفش فيهم شر. ولكم ايضا ولكم بالمثل البنات. حسيت روحي البنات هضرت بزاف. هذه هي البنات الحياة، علمتنا بزاف صوالح وبزاف صوالح البنات. ما نعطيكمش، ما نبغيش نعطيكم البنات الطاقة السلبية تاع البنات. تعلمنا بزاف صوالح من هذه الحياة. كاين اللي يبان لك يحبك وهو ما يبغيكش خلاص، يتمنى موتك في ديك الدقيقة، كي يشوفك يبغي يقتلك. وكاين البنات اللي حبونا تاع الصح. البنات غادي نبقى نشلل باش نوريكم كيفاش نستف. البنات غادي نقول لكم نقطة، الفيديو البنات راه يجيني ماشي طويل البنات، 15 دقيقة même pas، دائما نديره 10 دقائق ولا 11 دقيقة ما نفوتهاش. البنات ما يبغيش يفوت لي، مانيش عارفه ال portable تاعي لا plein ولا عييت البنات بفاصي، عييت ما يبغيش البنات كاع يفوت لي، وباش ندير له المونتاج ولا البنات ما يبغيش. اما لا البنات كيما نصوره معاكم مباشرة نطلقه، ما ندير له لا مونتاج البنات لا والو. على هذا البنات ما نطول عليكم هكا في التصوير ولا في les vidéos، ما يبغيوش يفوتوا لي البنات. والله شحال من فيديو البنات عندي صورته من الصيف البنات، شحال من خطره هكا ندير اكلات، والله البنات ما يبغى ما يحب يفوت لي. بسم الله. ديال البنات هذه صغيرة، هادو البنات شوية كبار، ديال البنات هذه صغيرة. بسم الله. شفتوا البنات الام الجزائرية كاع جميع كل ام جزائرية لها تحية مني الخالصة. البنات كل ام جزائرية دير هاد اللقطة، شوف هكا زعما تشلي الكاس غاية ولا تشلي الماعن ولا. البنات والله غير كي شفتها في فيديو هكا تدور في les vidéos كاع وفي التيك توك البنات، والله الا ضحكت، خاطر البنات كاع نديروها هكا كاع زعما باش الماء يوصل كاع النواحي. الله يستر والدينا، اللي عنده والديه الله يخليهم له فوق راسه يا ربي امين، والله يشافي مرضانا، وكل وحده ما عندهاش الدريه الله يعمر حجرها في هذا رمضان، في هذا شعبان ان شاء الله يا ربي، ورمضان اللي راه داخل علينا. كل وحده تتمنى شي امنية ان شاء الله يا ربي يحققها لها. شوفوا هادو البنات كنت صورتهم معاكم في النهار اللي شريتهم، جايين من الفوق. شوفوا البنات كيما قشر الحوته، شوفوا كي دايرين. وري بنتي البنات كيفاش راني نسدف، نعاود نسدفهم غاية الغاية ونوريكم البنات. بنيتي راه تعاوني، راه قابطت لي portable وانا راني نصور لكم.